لېكسىيەلىرىمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىلەر، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2023-يىل 9-ئاينىڭ 4-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. رۇسىيە ئارمىيەسى دۇناي دەرياسى مۇھىم پورتلىرىغا ھۇجۇم قىلدى. ئەسكىرىي كۈچ يېتىشمىگەندە، ئوتتۇرا ئاسىيالىقلاردىن ۋە كۆچمەنلەردىن ئەسكەر ئالدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن تۈركىيە پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان بىلەن ئۆزئارا ئۇكرائىنا ئاشلىقىنى يۆتكەپ چىقىش كېلىشىمى توغرىسىدا مۇھاكىمە ئېلىپ بېرىشتىن بىر كۈن بۇرۇن، رۇسىيە يەكشەنبە كۈنى، 9-ئاينىڭ 3-كۈنى ئۇكرائىنا ئودېسا رايون پورتلىرىغا قۇرۇلۇش ئەسلىھەلەرگە 3 سائەتچە دېگۈدەك ئادەمسىز ئايروپىلان بىلەن ھۇجۇم قىلدى. رۇسىيە بۇ يىل 7-ئايدا خەلقئارا قارا دېڭىز ئاشلىق يۆتكەش كېلىشىمىدىن چېكىنىپ چىقتى. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى مۇنداق كۆرسەتتى. ئۇكرائىنا ھاۋا ئارمىيەسى ئۇقتۇرۇشىدا مۇنداق دېدى. رۇسىيە ئارمىيەسى يەكشەنبە كۈنى دۇناي دەرياسىنى بويلاپ ئىراندا ياسالغان ئادەمسىز ئايروپىلان بىلەن ھۇجۇم قىلدى. 25 دانە ئايروپىلاننىڭ 22سىنى ئۇكرائىنا ھاۋا مۇداپىئە سىستېمىسى ئۇرۇپ چۈشۈردى، دېدى. ئۇكرائىنا پىرېزىدېنت ئىشخانىسى مۇدىرى ئاندرېي يېرماك بۇ ھۇجۇمنى تەسۋىرلەپ، بۇ ھۇجۇم رۇسىيەنىڭ خەلقئارا ئاشلىق جىددىيلىكى ۋە ئاچارچىلىقىغا خىرىس ئېلان قىلىش ئۇرۇنۇشىنىڭ بىر قىسمى. ئۇكرائىنا ساقچى تەرەپ مۇنداق دېدى. رۇسىيە ئارمىيەسى بۇ رايوندا سەككىز ئاھالىلەر نۇقتىسىغا ھۇجۇم قىلدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. بىر نەچچە ھەپتىدىن بېرى رۇسىيە ئارمىيەسى دۇناي دەرياسىدىكى مۇھىم پورتلارغا، يەنى ئىزمائىل پورتىغا ھۇجۇم قىلدى. ئەنگلىيە قوغداش گېزىتى مۇنداق خەۋەر قىلدى. ئەنگلىيە دۆلەت مۇداپىئەسىنىڭ يېڭى ئىستىخبارات دوكلاتىدا مۇنداق كۆرسىتىلدى. رۇسىيە ئۇرۇش جەريانىدا زور تالاپەتكە، ئۆلۈم-يېتىم، جاراھەتلىنىشكە ئۇچرىدى. ئوتتۇرا ئاسىيادىن كەلگەن كۆچمەنلەردىن ئەسكەر ئېلىپ، ئەسكەر قىسىم ئېھتىياجىنى قامدىماقچى بولدى. پاجىئە، ۋەتەنداش. ئوتتۇرا ئاسىيالىقلار ئۈچۈن بۇ بىر پاجىئە. دوكلاتتا مۇنداق دېيىلدى، رۇسىيە 6-ئايدىن باشلاپ ئەسكەر ئېلىش ئۇقتۇرۇشىدا ئوتتۇرا ئاسىيادىكى قوشنا دۆلەتلەردىن ئەسكەر ئالىدىغانلىقىنى ئېلان قىلدى. بۇلارنى ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىغا ئەۋەتىشنى قارار قىلدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. ئەرمېنىيە، قازاقىستاندا چىقىرىلغان ئېلانلاردا 485 مىڭ روبلى، يەنى 5100 دوللار، ئامېرىكا دوللىرىغا باراۋەر ھەربىي قوشۇنغا كىرىش رەسمىيەت ھەققى. ئەسكەر بولۇپ كىرگەنلەرگە 2000 دوللاردىن مائاش بېرىلىدۇ دەپ چىقىرىلغان ئېلانلارنى كۆرۈپ ئالغىلى بولىدۇ. رۇسىيە دەل ھازىر قازاقىستاننىڭ شىمالىدا ئولتۇرۇشلۇق رۇسىيە ئاھالىلىرىغا ئەسكەر بولۇش ئىلتىماسىنى قويۇۋاتىدۇ. 5-ئايدىن باشلاپ رۇسىيە ئوتتۇرا ئاسىيادىن كەلگەن كۆچمەنلەر ئارىدىن ئەسكەر ئېلىشقا باشلىدى. رۇسىيە گراژدانى بولۇشقا ۋە 4160 دوللار مائاش بېرىشكە ۋەدە بەردى. دوكلاتتا ئەنگلىيە دۆلەت مۇداپىئە ئىستىخباراتىنىڭ دوكلاتىدا مۇنداق كۆرسەتتى. مالاپور رايونىدا ئۆزبەك قۇرۇلۇش ئىشچىلىرى، كۆچمەنلەر شۇ يەرگە يېتىپ كەلگەندە، ئۇلارنىڭ پاسپورتىنى تارتىپ ئېلىپ، رۇسىيە تەرەپ مەجبۇرىي رۇسىيە ئەسكىرىگە قوبۇل قىلىشنى ئىشقا ئاشۇردى. دېمەك، ئوتتۇرا ئاسىيالىق كۆچمەنلەر ياكى شۇ يەرگە ئىش ئىزدەپ، ئىشلەيمىز دەپ بارغانلارنىڭ قولىدىكى پاسپورتىنى تارتىۋېلىپ، ئۇلارنى ئەسكەرلىككە ئېلىپ، ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىغا ئەۋەتىدىغان بولدى. يۇقىرىدا دېيىلگەن 4160 دوللار مائاش ۋە 5100 دوللار رەسمىيەت ھەققى دېگەن گەپلەرنىڭ ھەممىسى سېلىشتۇرسىڭىز، ئۇ بىر تەشۋىقات گەپ بولدى-دە، ئاخىرقى گەپكە سېلىشتۇرغاندا، ئۇنىڭ پاسپورتىنى تارتىپ ئالدى ئوتتۇرا ئاسىيالىقنىڭ، ئەسكەرگە قوبۇل قىلدى، مەجبۇرىي ھالدا ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىغا ئەۋەتتى دېسىڭىز، بۇ دوللار، بۇ مائاشنى كىمگە بېرىدۇ، ۋەتەنداش؟ قاراق گەپ. ئالدامچىلىق، ئالدامچىلىقنى يەنە ئالدامچىلىق بىلەن چاندۇرۇپ قويۇش دەپ ئاتىلىدۇ. چۈنكى ئالدامچىلىق بىر ھەرىكەت، ئۇنى چۈشەندۈرۈش ئۈچۈن يەنە ئالدامچىلىق قىلىشىڭ كېرەك، ئۇ ئىككىنچى ھەرىكەت. شۇڭا ئالدامچىلىقنى ئالدامچىلىق بىلەن چاندۇرۇپ قويۇش دەپ ئاتىلىدۇ. سەن ئوتتۇرا ئاسىيا مۇساپىرلىرى ياكى ئىشچىلىرىغا مۇنداق مۇئامىلە قىلدىڭ دېگەن بۇ دىكتاتورنىڭ ئىككىنچى بىر خىل شەكلى. خۇددى روسىيەنىڭ گراژدانىدەك، ئۇلارنىڭ مۇستەقىل دۆلەت ئىكەنلىكىنى ئۇنتۇپ قېلىش. بۇ ئاجايىپ گەپ ھە، ۋەتەنداش. ئوتتۇرا ئاسىيادا روسىيەگە بېرىپ ئىشلەيمىز دېگۈچىلەر ۋە مۇشۇنداق تەقدىرگە يولۇققۇچىلار ئېسىڭلاردا بولسۇنكى، يىگىتلەر. ھازىر سىلەرگە 4100 دوللار مائاش، 5100 دوللار رەسمىيەت ھەققى ئۇ ياقتا تۇرسۇن. جېنىڭلار، مەسىلەن، ئۇرۇش مەيدانىغا كىرگەندىن كېيىن بۇ جان مەسىلىسى، شۇنداقمۇ، ئوتتۇرا ئاسىيا كۆچمەنلىرى، ئەپەندىلەر؟ بۈگۈن ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىدا ئۇكرائىنا ئارمىيىسىنىڭ قورشاۋىدا قالغان روسىيە ئەسكەرلىرى ئۇنىڭ ئوزۇقلۇق ۋە ئارقا سەپ خىزمەت يەتكۈزۈش يوللىرى ئۈزۈپ تاشلانغاندىن كېيىن، ئۇكرائىنا دالاسىدا چاشقان قوغلاپ، چاشقان تۇتۇپ يەۋاتىدۇ. ئېسىڭلاردا بولسۇن، ئوتتۇرا ئاسىيادىن كېلىپ ئالدىنىپ قويىدىغان، ئالدىنىپ قالىدىغان كۆچمەنلەر ياكى ئىشچىلار، ئىش قىلىمىز دەپ كەلگەنلەر، دىققەت قىلىڭلار. روسىيە سىلەرگە پۇل مۇئامىلە بېرىش بۇ ياقتا تۇرسۇن، ئۆزىنىڭ ئەسكىرىنىڭ قورسىقىنى باقالمايۋاتىدۇ.